لیندا نہیں، میں ناراض ہاں تہاݙے نال بس۔ یار ٻئی ڳالھ سݨ وے بھرا، ساݙا منتظر جیڑھا نا ساݙے نال ہی وے، ناراض ہونی چاہیدی۔ یار ناراضگی بندی ہے، ہک تساں میں گھن نہیں وے ڳئے۔ یار او منے نے، غلطی ہے ساݙی۔ اس توں علاوہ تساں ڳئے وے ہفتہ پورا لائے وے، ہک فون۔ تساں ݙیکھ گھدا ہوسی کہ اتھاں وی موسم کیسا ہے، آؤٹ کلاس موسم بݨیا ہے۔ جیڑھا ناران موسم چھوڑ کے آیا سے، اتھاں وی اوہو موسم۔ ناران ول وی دھپ شپ تاں ہوندی ہے، اتھاں کہندا ساݙے کول بالکل دھپ شپ کائنی۔ ݙیکھو کیسے بادل آئے کھڑن اور کیسا آؤٹ کلاس موسم بݨیا کھڑا، ایویں سمجھو مری اور ناران کاغان والا موسم اتھاں ہی اساں گھدی آئے ہیں۔ بہرحال کوئی ڳالھ نہیں، اتھ وی موسم ٹھیک ہے ناران کاغان، بہرحال اتھ وی ٹھیک ہے۔ ہݨ ول آئے ہیں واپس، اڄ ݙوجھے ݙیہاڑ ہے۔ ول میں کہ دکان کوں وی ٹائم تھوڑا جیہاں ݙے گھناں، کیونکہ دکان کوں کافی ݙینہہ تھی ڳئے، ٹائم کائنی ݙتا، ہفتہ پورا بند پئی رہ ڳئی۔ ول تہاکوں پتہ نال نال کاروبار وی بندے دا ہووݨا چاہیدا ہے کہ تھوڑا جیہاں اے نہیں سارا کم ہیندو، سارا ٹائم ہناں کوں ݙیو، لیکن کاروبار وی توجہ ݙیو۔ تے ول جنہاں حالی تک ساݙے چینل منہاس ولاگ کوں سبسکرائب نہیں کیتا، جلدی نال مارو لائک، شیئر، سبسکرائب۔ ول کریں اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ تو میں جیڑھا گلہ ݙیندا پیام کہ ایویں بھیݙ ٻکریاں دی کلی ساکوں بساں دے وچ چائی ڳن، کوئی چس نہیں نے کروائی۔ تے ایں واسطے ول میں رات سوچے، میں کہ یار ول کوئی ٻئی جگہ دا ٹور بݨیندے، ٹور آپاں بݨیندے ہݨ کشمیر دا بݨیسوں انشاءاللہ۔ ہݨ اپݨی سواری تے ویسوں، ول چساں کریسوں۔ تہاکوں پتہ لڳ جنریٹر کوں کھڑا تے ڳیا میں گھر۔ تے اڄ میں تہاکوں ایندی حالت چیک کرواواں، ایندی کیسی حالت بݨی کھڑی ہے۔ یقین کرو بس بندہ کہیں کوں کوئی چیز ݙے کے نہ ونڄے، انہاں پچھوں ایکوں نہ ہی صاف کیتے، نہ ہی ٹاکی ماری ہے، بلکہ یکا مٹی دے وچ ایکوں بھڄائی رکھے نے۔ ہݨ ایندی حالت ݙیکھو، میں کیسا چمچماتا کھڑا تے ڳیا میں۔ اے ہݨ ایندی حالت ہی ویسے ہی۔ کیسی ایندی حالت کر چھوڑی نے۔ بس یار ہݨ بندہ چیز ݙیوے نہ ول، بہرحال میں ݙے تے ڳیا۔ اول اے جیندی چیز ہوندی ہے، احتیاط ہوکوں کرݨا پوندے۔ ہوکوں تکلیف ہی تے ہوکوں تھیندی ہے جیندی چیز ہوندی ہے۔ بہرحال میکوں تکلیف تھئی کھڑے۔ ول جلد اڄ ایندی we service کرویسوں، ایکوں چمکویسوں۔ انشاءاللہ ہفتہ لائے ہیں تے اپݨے کول پچھوں کپاس دی فصل وی لہہ لہاندی کھڑی ہے اور کافی حد تک تقریباً میرے خیال ہے اچھی بھلی تھی آئی ہے۔ اساں پچھوں جیویں ہفتہ چھوڑ کے ڳیا سے، باقی ہݨ جلدے تہاکوں وزٹ کرواں تھوڑی جی کپاس دا کہ کپاس اپݨی ݙیکھو کیسی بالکل ہی چمچماندی پئی ہے۔ اور میں تہاکوں ݙکھاواں ایندے وچ پھل پھل وی یعنی کہ لڳ چکے، اپݨی فصل دے وچ بالکل ہی پھل پھل لڳ چکے۔ ݙیکھو چیک کرو ماشاءاللہ ٹنڈے شنڈے لڳ ڳئے نے ایکوں، بالکل پھل پھل ایویں لڳے کھڑے۔ تقریباً ہݨ میرے خیال مطابق تاں ایکوں کوئی لڳ ویسی اڳلے مہینے تک، ہݨ ستواں چلدا پئے، اٹھویں دے وچ کپاس چݨی چݨ لڳ ویسی میرے خیال دے وچ۔ باقی تہاݙے کول کیویں فصلاں پئن، باقی تساں وی اپݨے رائے دا اظہار کمنٹ دے وچ کریسو، تہاݙیاں فصلاں کیویں پئن۔ اے وی ڄلدے ہیں دکان دے بھائی صاحب کوں ملدے ہیں، کیونکہ اپݨا دوست بھرا ہے، تہاکوں پتہ ہے اپݨے نال ہی ہوندے۔ تے ڄلدے ایکوں ملدے ہیں اڄ، کیونکہ کافی ݙینہاں دے بعد واپس ولدے جو ہیں، ول ایکوں نہ ملسوں ول اے ناراض تھی ویسی، آکھسی یار تساں ول ڳئے وے تے میکوں کلھا اتھیں چھوڑ تے ڳئے وے پئے۔ ہݨ تساں آئے وے تے ول میکوں ملے نہیں وے، حال حویلا وی نہیں وے سݨایا۔ ڄلدے پہلے ہیکوں ملدے ہیں۔ تے فی الحال او اپݨی دکان دے حالی گاہکاں دے وچ مصروف کھڑے، ول اوکوں ملدے ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ پیارے بھائی منتظر صاحب، کیا حال چال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ملدا نہیں، میں تیرے نال ٻولیندا نہیں، میں ناراض ہاں تہاݙے نال بس۔ یار ٻئی ڳالھ سݨ وے بھرا، ساݙا منتظر جیڑھا نا ساݙے نال ہی وے ناراض، تے ایندی پتہ نہیں کہیں ناراضگی ہے، ناراضگی ایندی جائز وی ہے، اے ڳالھ منݨ والی وی، ایندی ناراضگی ایندی منݨ والی ہے۔ اے ڳالھ اساں آکھ سڳدے ہیں۔ بہرحال ساݙے وس اچ تاں کائنا، ساݙا ہک ٻیا بھرا ودھ تھیا ذیشان صاحب، تھوڑا جیہا اوندا قصور وی ہے، ساݙا وی ہے، چلو اے ڳالھ تاں کائنی۔ بہرحال اساں کیا کر سڳدے ہیں یار، اوندی ناراضگی کہیں اوکوں منینے ہیں۔ پیارے بھائی، جو تھی ڳئے، او تاں تھی ڳئے، او تاں تھیوݨا ہی، چلو تھی ڳئے۔ باقی ہݨ ناراضگی نہیں ہونی چاہیدی۔ یار ناراضگی بندی ہے، ہک تساں میں گھن نہیں وے ڳئے۔ یار او منے نے، غلطی ہے ساݙی۔ اس توں علاوہ تساں ڳئے وے ہفتہ پورا لائے وے، ہک فون نہیں وے کیتا چا۔ او وی منے نے، او وی میں ریزن he تہاکوں ݙسیساں۔ اچھا، ریزن ݙسیسو۔ ڳئے وے واپس آئے کوئی ہک، چلو بھئی بندہ پچھوں ہک ناراض ہے، تہاکوں پتہ ہی لڳ ڳیا ہے، پچھوں بندہ ݙسے بھئی بندہ ناراض ہے، بس بالکل۔ کوئی فائدہ نہیں کیتے میکوں مناوݨ واسطے۔ او ڳالھ وی تہاݙی ٹھیک ہے۔ اساں مونجھ کول مردے ہاسے، تساں فون تک نہیں پچھیا ساݙے کول۔ اے ڳالھ وی ٹھیک ہے۔ اے ساریاں تہاݙیاں ناراضگیاں جائز ہن ساݙے اتے۔ اے جیڑھی تحفے والی ڳالھ ہے، او اساں معذرت خواہ ہیں، معذرت کرینے ہیں۔ باقی جیڑھی رہ ڳئی تہاݙی، مطلب ہے مس کرݨ والی ڳالھ، تساں مس کیتے ساکوں، اساں کالاں شالاں نہیں کیتیاں۔ بھائی جان، ڳالھ اے ہے، ناران دے وچ تہاکوں پتہ ہے نیٹ ورک ختم تھی ویندے۔ جیلے پہاڑی سلسلے تساں وڑو نا، اتھاں نیٹ ورک ختم۔ صحیح۔ اساں رابطہ ایں ڳالھوں نہیں کر سڳے۔ ٻئی ݙوجھی ڳالھ اے ہئی کہ اساں ایں ڳالھ دے وچ رہ ڳئے ہیں کہ یار، منتظر بھائی کوں آکھوں ساݙے کٹھے ڄلے۔ بہرحال ہوں ویلے میرے خیال تساں کہیں اڳاں پچھاں آوے، ساکوں تساں ملے کائنی وے۔ تساں میرے خیال ہے احمد پور ڳئے ودے آوے، ایں واسطے تساں ساکوں ملے کائنی۔ اساں بائی چانس ساری تیاری ذیشان درزی تے میری بائی چانس ایویں تیاری بݨ ڳئی ہے۔ او ذیشان بݨوائی ہے، ایویں بائی چانس اساں ڳئے ہیں پئے۔ باقی الحمدللہ ہݨ واپس آ ڳئے ہیں۔ تاں ہݨ will next جیڑھا پروگرام بݨیسوں یا نیکسٹ جیڑھا ساݙا ٹور ہوسی، اوندے وچ تہاکوں شامل ضرور کریسوں۔ باقی ایں ٹور واسطے اساں معذرت کرینے۔ باقی جیڑھا اے ٹور اساں کر تے آئے ہیں نا، یقین کرو، تساں ساݙے کولوں پچھیا نہیں یار تہاݙا ٹور کیسا رہیے؟ او ول اساں تہاکوں ݙسوں ٹور ساݙا کیسا رہیے کہ توں نہیں ڳیا، اچھا رہ ڳئے۔ اے ریزن تیں میرے کولوں پچھیے۔ کیا تھئے مطلب اتھے اس وقت جیڑھا تساں؟ ریزن اے ہے کہ یقین کر اتھوں لودھراں چوں ساکوں بس تے ٻلہائے نے۔ صحیح۔ ساری رات سفر وچ گزری ہے۔ صحیح ہے۔ اوندے بعد اسلام آباد سویرے لتھے ہیں۔ ٹھیک ہو ڳیا۔ 12 گھنٹیاں دی رات ہے، 15 گھنٹیاں دی۔ ٹھیک ہو ڳیا۔ اے ساری 12، 15 گھنٹیاں دی جلے رات ساری اے گزری ہے، اوندے بعد سویرے ایویں سمجھ اسلام آباد اساں لتھے ہیں، ݙینہہ نکلیا کھڑا ہے۔ اوندے بعد اساں ناشتہ کروایا، ناشتہ کرا کے 60، 65 بندہ ہے۔ ٹھیک ہو ڳیا۔ ناشتہ کرا تے فوراً کوسٹراں تے ٻلہا ݙتے نے۔ اچھا۔ فوراً جلے کوسٹراں تے ٻلہا ݙتے نے، ول ایویں سمجھ اساں سارا ݙینہہ سفر کیتے سے۔ ٹھیک۔ پہاڑی سفر ہے، تھک پئے، مر ڳئے ایویں سمجھ۔ ول اتھاں ساکوں تقریباً 1، 2 وڄے بالاکوٹ ونڄ تے لہائے نے، بالاکوٹ چوں ساکوں ول روٹی کھوائی نے، روٹی میں زبردستی جلدی جلدی روٹی کھوا کے ول ساکوں کوسٹراں سوار کر ڳئے۔ اچھا۔ ول ساکوں کوسٹراں سوار کر تے ول ساکوں رات کوں 9، 10 وڄے اساں ناران ونڄ پڄے ہیں۔ ٹھیک ہے۔ اچھا، ہݨ توں سفر سنبھال، کتنا اساں چوکھائی دے وچ ریسٹ کیتے سے؟ 2 ݙینہہ لگاتار۔ ہاں، 2 ݙینہہ لگاتار ایویں سمجھو اساں سفر وچ کیتے سے۔ ول اساں جلے رات کوں ول اتھاں کھاݨا کھوائے نے، 10، 11 وڄے تاں پڄے ہیں، 1، 2 ساکوں وڄ ڳئی، اساں کیا سمݨا ہے؟ صحیح۔ سویرے ول ایویں ساکوں اٹھا تے، یعنی کہ ساکوں بس کھوائی رکھے نے، باقی ٹرائی رکھے نے۔ ٹرائی رکھے نے۔ سفر دے وچ ٹرائی رکھے نے پہاڑی سلسلے دے وچ۔ صرف ساکوں ݙو مقام، ترے مقام انہاں ݙکھائن۔ او کیڑھے ݙکھائن؟ ہک ساکوں جھیل سیف الملوک دے گھن گھن ٹائم تھوڑا ݙتے نے، اے تہاݙا ٹائم ہی وے 10 منٹ، 15 منٹ، تساں ونڄو ایویں تھی کے ولے آؤ۔ ٹھیک۔ اوندے بعد ول ہک دفعہ ساکوں گھن گھن بابو سر سٹاپ تے گھن گھن۔ اوندے بابو سر سٹاپ تے ونڄݨ دے وچ ہک دفعہ رستے دے وچ ساکوں ہک جھیل آندی ہے، لولو سر وادی ایویں ہک آندی ہے، اتھاں کنے ایویں 5، 10 منٹ ݙتے نے۔ باقی ساکوں سدھا بابو سر سٹاپ تے چائی ڳئے۔ اے ہے ساݙا اتھاں ٹرنا پھرنا۔ ہݨ ݙیکھ چوکھے مقام۔ باقی جیڑھے آبشار رستے دے وچ آبشار ہوندے ہن یا رستیاں دے وچ چل ماحول ہوندا ہے، تے جیویں ٻئے عوام رکی کھڑی ہے تے اساں انہاں کوں ݙیہدے ہاسے، بس دے وچوں ݙیہدے ہاسے۔ صحیح۔ اے نہیں اساں کھڑ تے ݙیہدے ہاسے۔ تہاݙے نال تاں او کم تے جیویں سکول دے چھوٹے ٻال نال ٹرپ آندے نرسری پریپ دے، ہاں۔ استاد چاہیے نہیں ویندے تے چاہیے نہ چاہیے نہ۔ الحمدللہ، چلو بھیا وی منیج ڳئے، ایکوں وی منا ڳھدے سے۔ باقی ڄلدے ہیں اپݨی نہر دے اُتے، اپݨے پل ملہاس دا وزٹ کرنے، کافی ݙینہہ تھی ڳئے۔ ماشاءاللہ نہر ساݙی بالکل ہی فل پاݨی ایندے چ آندا پئے، فل پاݨی۔ اے ایویں سمجھ میکوں اے ایں ڳالھوں میں ایکوں ݙیکھݨ آیا، تہاکوں پتہ ہے جیڑھا دریا ہوندا ہے، او دریائے قندھار ہے، پتہ نہیں کیڑھا ہے، ہݨ میکوں ناں وی بھل ڳئے۔ او دریا اساں جتھاں جتھاں ڳئے ہیں، ساݙے نال نال ایویں رہ ڳئے۔ تے ایں واسطے میں نہر کوں ݙیکھݨ آیا، میں کہ یار چلو ہݨ ہک اوندی یاد تازہ تھی ویسی۔ اڳے پل ملہاس تاں تہاکوں وزٹ کراواں۔ بالکل ایویں جݙݨ ڳئے ہیں، ایویں ہر کنڈے دے اُتے داݨے ہی داݨے پئے، لیکن ہݨ میکوں لڳدا ہے گندم دی فصل وک چکی ہے تقریباً تقریباً۔ ڄلدے ہیں ہݨ تھوڑا جیہاں ارشد بھائی کوں وی ملدے ہیں، اوندے نال گپ شپ لینے ہیں۔ ارشد کول آیا کھڑا، پتہ نہیں ارشد کتھے ہیں، دکان چھوڑ کے ارشد چلے ویندا۔ کسٹمر we اوندے آئے ٻیٹھے ہن۔ ارشد پتہ نہیں کتھاں ہے۔ ارشد کول آیا، بندہ آندا تاں ہے، ول اڳوں کھڑا کیوں نہیں ہوندا۔ تو ارشد میکوں لڳدا ہے سامݨے۔ سامݨے آ کے کھڑے۔ ارشد میکوں لڳدا ہے سامان گھندا ودا ہے بھیا کولوں۔ تے دکان تے ڳیا ودا ہے۔ دکان تے چھوڑ کے ہی چاچا کوں ٻلہائی ودا ہے۔ چاچا اوندا استاد ہے میرے خیال ہے۔ تے ارشد بھائی وی آ ڳیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام پیارے بھائی، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ جناب۔ اے سئیں کھیر چائی ودے وے؟ اے سئیں دہی چائی ودے ہیں، برابر۔ ماشاءاللہ۔ میں کہ ہفتہ کھن ٻاہر رہ ڳیا، چلو میں کہ ارشد کوں ونڄاں دعا سلام کیتی آواں۔ بڑا مس کیتے میں پل ملہاس کوں۔ بالکل۔ اتھاں یاد آندی ہے اے ڳالھ نہیں، ارشد بھائی دے کھاݨے یاد آندے ہن جیڑھے اتھ کھاندے ہاسے۔ ول بھائی محبتاں یاد کریندے نے ہمیشہ۔ بھائی جان، تساں ٹھیک رہ ڳئے ہو؟ خیر خیریت ہے؟ الحمدللہ، اللہ دا شکر۔ کیڑھے علاقے دے وچ رہ ڳئے ہو؟ آپاں لالا ناران کاغان ڳئے ہاسے۔ ماشاءاللہ، کیویں موسم ہے آ تاں تہاݙے؟ موسم زبردست، جیویں اتھ کن موسم ہݨ بݨیا کھڑے نا، تے اس کن موسم ایویں ہی ہائی تاں دھپ، لیکن اے ٹیمپریچر کم ہے، یعنی کہ پسینہ نہ آندا ہے بندے کوں۔ تے اساں جݙݨ دے ڳئے ہیں، نہ اتھاں بارش ݙٹھی سے، نہ کئی شے، صرف بس ایویں تھوڑی گھݨی برف ݙٹھی تے برف او پچھلے سال والی، یعنی کہ جیڑھی پئی ہوسی۔ اچھا۔ اتھاں کن موسم، ہاں جی، ہاں جی، اتھاں کن موسم بس ٹھیک ہئی، یعنی کہ۔ تے باقی جیویں اتھاں ولے ہے نا، اتھاں فوراً موسم ہوئے، اتھوں والا ایویں سمجھ اساں کدھی آئے ہیں۔ اتھاں وی زبردست موسم، اتھاں کیویں بݨیا کھڑے ول۔ ٻہوں اچھا کیتا۔ مری لڳیا کھڑے ہیں۔ اللہ پاک نے ٻہوں اچھا موسم بݨایا اپݨے کول۔ آپ کوں اللہ تعالیٰ ہدایت ݙیوے، نماز پڑھوں، دعا کروں، اللہ پاک۔ انشاءاللہ، بالکل، بالکل سئیں، بالکل۔ ٻہوں اچھی ڳالھ کیتی وے تساں۔ ہݨ وزٹ وی کر کے بھیا کوں مل گھدے سے، اوکوں منا وی گھدے سے، تھوڑی جیہی لڑائی کریندا پیا ہے۔ تو اوکوں منا گھدے سے، ارشد کوں مل کے اپݨے پورے مݨہال تاں وزٹ کر گھدے سے۔ ہݨ تھوڑی جیہی حالت خراب تھی ودی ہے، تو پتہ پورا ہفتہ لائے ہیں۔ ڄلدے ہیں کوئی نئی کول تھوڑی جیہی سیٹنگ کروینے ہیں، کیونکہ کافی ݙینہہ تھی ڳئن۔ تے سیٹنگ کروینے، اوندے کول نہیں آیا ٻیٹھا ہوسی، دکان بند کرینے، دکان دے وی ٹائم چلو ݙے گھدے سے۔ بعد تھوڑا جیہا اپݨے لیجنڈر the service شروس کروینے، او بڑا خراب تھیا کھڑے، پورا ہفتہ بھائی کوں ݙے کے ڳیام، اوں کیا حالت کر کھڑائی ہے۔ نئی وی ساکوں ٹائم ݙے ݙتے، نئی کوں ہݨ آپاں ایویں بݨ جوڑ کے آپاں سدھے ڄلدے پئے ہیں۔ ہݨ سدھے ویندے پئے ہیں، لیجنڈر کوں تھوڑا جیہا جلدی سروس کرا رہے نے۔ لیجنڈر کیونکہ تہاکوں پتہ کافی ݙینہاں دا خراب تھیا کھڑا ہے، بارشیں آ ڳئے تاں کہ۔ بسم اللہ پڑھ تے موٹر سائیکل لا ݙینا سروس دے اتے، اتھوں سروس چمکا دھمکا کے تے ول ایکوں گھن ڄلسوں اڄ، کیونکہ اڄ بڑا ہفتے دے بعد بڑا ݙینہہ لا ݙتے نا آپاں۔ موٹر سائیکل اپݨی سروس کنوں اوکے تھی ویندی ہے۔ ول میں آکھیا یار مستری کوں، میں آکھیا تساں جیڑھا تاں تھوڑا جیہا ایندے اچ ایئر فلٹر اچ تھوڑی ہوا شوا مار ݙیو۔ امید ہے اڄ ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہووے، ساݙے چینل منہاس ولاگ کوں ضرور سبسکرائب کریسو، لائک شیئر کریسو۔ ملدے ہیں کل نویں ویڈیو نال، تب تک کے لیے خدا حافظ۔